هاء هاء منهنجا الله تنهنجا شڪر اٿي ڪيڏو سڪون آ شهر ۾ ڪيڏو گوڙ آ سڪون وٺڻ لاء مان هتي ايندو آهيان ڪيڏي خاموشي آ نه هارون نه گاڏيون نه ٽين ٽين نه پان پان. سائين السلام عليڪم. وعليڪم السلام ڀائيجان. ڀائيجان وعليڪم السلام بابا. سائين هيڏي مان هيڏي بيٺو آهيان. الله سائين بابا هيڏي وري ڇا يار ڇو مسئلو ڌپ توکي ڪيئن ٿي پوي هتي ڪيئن آيو آهين. هتي ڀلا ننڊ ڪرڻ آيا هو ڇا. هتي بابا هاڻي ڳالهه ٻڌ الله سائين مونکي مان سڪون وٺڻ آيو آهيان مونکي تنگ نه ڪر مان رليڪس ٿيڻ چاهيان ٿو. ماشاءالله سڪون ته سائين چوندا آهن قبر ۾ پوندو ملندو. الله خير ڪري ڇو الله حياتي ڏي هاڻي قبر ۾ طريقو آهي اهو ڪنو ڪهڙو ڳالهائي. اڇا. اڇا. سڪون وٺڻ آيا هو من. تون به وڃي هوڏي گهم ڦر اڪيلو مان کي ڇڏي ڏي سڪون وٺڻ ڏي مان. سائين مان چوان ٿو ته مان توهان کي اڃا سڪون ڏياريان ڪو سريلو ڪلام ٻڌايان. ها. سريلو ڪلام ائين سڪون وارو بهترين شاعري غفار تبسم صاحب جي شاعري آ استاد منظور سکيراڻي ڳايو آ پر ڪمال ڳايو اٿئي. اڇا. دنيا جا توکي پيار جو واپاري سڏي پئي مون لئه اهڙو گمان ڪرڻ ڪفر برابر دنيا جا توکي پيار جو تون عمر ٿو چوين مون کي تنهنجو قسم پرين تو سواء هڪڙو پل به ڪٽڻ ڪفر برابر دنيا جا توکي پيار جو چاهڻ منهنجو قصور هو وڇڙڻ منهنجو نصيب چاهڻ منهنجو قصور هو وڇڙڻ منهنجو نصيب تو تي اهو الزام ڌرڻ ڪفر برابر دنيا جا توکي پيار جو واپاري سڏي پئي مون لئه اهو گمان. بس هاڻي بس رحم ڪر. هاڻي مان اهو تنهنجو ڪلام ٻڌو نه هاڻي هن ڪلام کي مان ڇا ڪيان. اڙي يار هيڏو سريلو ڪلام توهان کي مان ٻڌايو آ. اڙي بابا هي ناهي سريلو مان کي جيڪو سر وٺان پيو سڪون وٺان پيو اهو مزو وٺان پيو هي گانا ڳائين ٿو گهر ۾ ڪوئي اعتراض نه ڪرئي. يار وڏي ڳالهه يا ڪو پاڙي وارو رنج نه ٿئي ڪو ڏک نه ڪرئي ته يار هي ڇا آهي. يار ڇو ڀلا توهان کي ڇا ٿي ويو آ توهان سريلا ڪلام ڇو نٿا ٻڌو بهترين شاعري بابا تبسم جي شاعري آ يار. بابا ڪلام ٻڌڻو هجي ها ته ٽيپ کنيون اچان ها مان ويهي ٻڌان ها نه مان ڪلام نٿو ٻڌڻ چاهيان مان سڪون وٺڻ آيو آهيان تون سمجهين نٿو تون سڪون جي ڀيڙ مان هڪ ڪري ڇڏي ڇڏيس نه تون. معنيٰ توهان اهي ماڻهو آهيو نه مان ڪي دعا جنت ڪي هوا باپ سي پنگا ليا جا بيٽا رڪشا چلا اهي ڪلام ٻڌندا ڏس علاج ڪر جنت ڪي هوا اهو ٻڌائين علاج ڪرا پنهنجو علاج ڪرا سٺي ڊاڪٽر کان ڏيکار ڇڏ تون هتان تون پنهنجو سڪون وٺ مان پنهنجو سڪون يار هيڏو سريلو توکي ڪلام ٻڌايو ڪوئي انعام ته ڏي مونکي داد ته ڏي ڀلا ڇا جو انعام ڏيان ڇا جو داد ڏيان مان توکي ٽيليفون ڪري گهرايو آهي ڇا جو توکي داد ڏيان مونکي ڪلام ٻڌا. مان توکي سڪون وٺرايو آهي. نه آهي سڪون منهنجو سڪون اڃا وڃائي بيچيني ڪري ڇڏي بيچين ڪري ڇڏي الائي ڪهڙي خيال ۾ ويٺو هوم الائي ڪهڙي ڳالهين ۾ ويٺو هوم ذري گهٽ بس سودو پيو ٿئي هن جو ملڪ رياض سان اهو بيريا ٽائون جو. ڪهڙا بدذوق ماڻهو آهيو يار. بدذوق تون نه آهين اچي پوء زوريء ڪوئي ٻڌي ئي نه ٿو مان کي ٿو ٻڌائين. معنيٰ پاڪيزه شاعري نه ٻڌجو تان. واهه واهه نه آهيون ٻڌندا اسان جي نه لڳندي آهي موسيقيء سان. ڪهڙا ماڻهو بدذوقن جي هٿ چڙهي ويا. بدذوق تون نه آهين. بدذوق تون ڳالهائين ڇا ٿو غلط ٿو ڳالهائين بدذوق ڪنا. سريلن فنڪارن جو ته قدر ئي ناهي. ها سريلا ته ڪي آهي سريلو ڪهڙو هتي ٻڌاء ڪهڙو سريلو آهي. دوري بيسرن جو آهي نه تنهنجو اهو ناهي. اسان يار ڊاڪٽر چيو ته يار ڪنهن سٺي جڳهه تي سڪون وڃي وٺجانء ان کي سڪون کي به ڪنو ڪري ڇڏي. ماري ڇڏي بدذوق ماڻهو بدذوق تون بدذوق آ نه هل ته هل. ڪهڙا ماڻهو ڪهڙا ماڻهو توکي ٻي هنڌ وڃي ڳالهاء ٻئي ڪنهن کي وڃي چئو. ماڻهو سڪندا آهن اسان جا ڪلام ٻڌڻ جي لاء. بابا وڃ ٽر ڀلا ڇو مٿي ۾ سور وڌو ٿي. توکي چيو ٿي ته تون وڃ ٻين کي ٻڌاء نه ڪلام، مان کي ڇا جي لاء ٿو ٻڌائين؟ مٿو کاڌو اٿئي. دنيا جا تو اڙي ڇڏي چو چتو ٿيو آ، مان ڇا دنيا کي مار ٿورئي ٺاهي آ. وڃ وڃ بابا وڃ ڇو ڪهڙا ماڻهو ڪهڙا ماڻهو آهيو اسان جو سڪون ٿو وڃائيندو وتي. ڪهڙا.